السلام علیکم رحمت اللہ وبرکاتہ۔ اے مئے مسجد ایں اور اے مئے کنر ہم ہرچی من و صادق البلوشی ءَ جیک چیرا داتگاں کہ ما پروشاں۔ نی بلوچی اشاں دے گرانبراں سک۔ مئے کنر سک گرانبراں، انچیں کنر ہستاں گواتانی لیٹینتگاں چو شمال نیمگا کتگاں۔ آ کپگ ءِ ہاترا ما سنگالا چیر داتگاں، جیک چیر داتگاں۔ اے منی مسیت، من شمارا اولا گوشت، اے مئے ہمکارانی کمرہ اور اے مئے باغ ءِ گیٹ، اے صادق البلوشی ءِ اے سی، اے پدا مئے باب ایں کمرہ ءِ لیٹا گوں۔ پدا اے شبیر البلوشی ءِ کھڑکی ایں و اے اے سی ایں۔ ادا سلا جا آپے لگتا، آ مئے گراج ءَ مئے چنگ چانگانی، اے مئے یک چنگ چانگے ما دو سے شاہ ہراب بیتا برتگاں۔ و باقی مئے کنر سک براں وش گڈاں، گڈ گوشنتے نا بلوچی ءَ۔ نی ایشی ءَ ہم ما یک سنگالے چیرا داتا، ایشی ءَ سک خطرہ بیتا۔ ہاسے کنر مئے، عامیں کنر مئے ہمے بیتا۔ اچھا، ماشاءاللہ بنا ایں۔ ایشی دانگ ہم سک وشاں۔ اے دا مارا پورے بزاں ہما گرماگ کپا باگوں۔ ایشی داشت ہم ہستیں کنرا، ایشی ہما بلائیں جیکے چیرا داتا ڈبل، شمارا کمو انگا چیرا پیش دارانی۔ اچھا، چونیں ایڈیا گوں بنائیں تا چا؟ چونیں ایڈیا؟ سنگالا چیرا داتا ڈبل۔ ادا پیسرا سنگالے اے ٹپ دپا چیرا بیتا، ادا سادہ وارتا بیچارہ بزگ بیتا، مرچی ما آزاد کتا۔ مئے اے ویڈیو چمدا بو۔ او ولید داؤد یوٹیوب چینل ءَ لازم سبسکرائب بکنے اور یا لائک بکنے، شیئر بکنے، کمنٹساں توکا وتی وشیں وشیں کمنٹساں بدیے کہ ناکو ارمان ویڈیو چونا شر شمار پسند باں نہ باں، چدو دیم مزید شما واسطہ بنائینے یا ما بنائینے۔